السلام عليكم ورحمة الله وبركاته. نبدأ بلا إله إلا الله محمد رسول الله، صلى على حبيب الله محمد. يا جماعة لا تنسوا ذكر الله، لا إله إلا الله محمد رسول الله. شباب بالبداية اشتركوا بالقناة وفعل زر الجرس لحتى يوصل كل الإشعارات، ودعمنا ب like جميل مثلك، وحط لنا تعليق كمان حلو مثل حكايتك. هاي قناتي شباب، صار لي قديم أنا بالقناة، يعني حتى إعلانات ما بحط لأنه ما حققت شروط الربح بالقناة. مشان هيك بتمنى من الكل إنه يدعمني إن شاء الله. واليوم جايب لكم موقع ان شاء الله بتربح فيه $5 مجرد ما تسجل الدخول فيه. هاي الموقع شباب، تمام. بنحط على هاي كاتبين لك هون احصل على مكافأة مقابل انضمامك، هي $5. بتكبس عليها، بتدخل هون الاسم، البريد الالكتروني، كلمة مرور، وبتعطيه اشتراك. تمام، هاي دخلنا المعلومات نحن ونعطيه اشتراك. بيعطيك تأكيد البريد الإلكتروني، لازم تتأكد البريد الإلكتروني. طبعا أفضل لك دغري صار يبلش يعد الأرباح، من هون يبلش يعد الأرباح. المكافأة هي اللي $5، تمام، بس ما فيك تسحبها لحتى تتعدى دخلك $5. يعني بده يكون عندك $10 هون بالرصيد لحتى تحسن تسحب. $10. كيف $10؟ $5 هي و$5 مكافآت. وبنفس الوقت كمان بإمكانك تتصفح الإعلانات، هون في عندك تصفح إعلانات، تمام، وتضغط هيك على الإعلان، إعلان مدته 10 ثواني أو 5 ثواني، يعطيك تقريبا 7 من 10 بالسنت. يعني إعلاناته، حتى إعلاناته جميلة وخفيفة، تمام. باليوم يمكن يطلع لك إعلانين أو 4 إعلانات. عم يقول لك هون كم عدد النجوم؟ عدد النجوم 2 4 6، نعطيه هون 6، هاي أعطاك 0.3007 من 1 بالعشرة بالسنت، تمام. بعد هيك ننزل لتحت شوي، هاي مكافأة يومية، في عندك مكافأة يومية بتضغط عليها من 1 سنت ل$1 تقريبا، ل$2.50 هي المكافأة اليومية، حسب انت وحظك بقى. نضغط هون ونشوف شو هو اللي طلع لنا. طلع لنا 1 سنت، منيحة. طيب ننزل لتحت، عندك هون مكافأة كل 12 ساعة، نضغط عليها، تمام. مكافأة، مطالبة المكافأة، نطالب المكافأة، هاي اعطاني هون 6 سنت، 6 1 7 سنت، ممتاز، حلوين، لا بأس فيهم. هاي لسه ما صار لنا أقل من دقيقة عم نشتغل بالموقع، تمام. عندك هون مكافأة الباير إذا حطيت إيداع، طبعا ما بنصح حدا يحط إيداع، ما بعرف، ترجع لإلك، أنا غير مسؤول نهائيا. الموقع جديد وبيشتغل وحلو كتير الموقع وشغال، وهي الأسماء اللي رابحانا، يعني بالدليل من عندهم طبعا. كويس، أنا ما بدي أكذب عليك أقول لك سحبت من الموقع، لا ما سحبت، الموقع جديد ولسه ما اشتغلت عليه، اليوم أول مرة أفتح الموقع، تمام. هاي مطالبة بالمكافأة، أنا بدي أقول له مطالبة، عم يقول لي إذا بدك تطالب بالمكافأة لازم تكون حاطط أقل شيء $1. كويس، ممتاز، لحد هين وأمورنا تمام. نرجع بطريقة كسب ثانية من الموقع نفسه اللي هي عن طريق الإحالات. كويس، تكسب على كل إحالة $1 إذا كانت الإحالة شغالة، تمام. على كل إحالة $1، هاي لكل إحالة ناشطة $1، لكل إيداع 5% ل10% حسب المستويات، تمام. للعروض من 100 إعلان تحصل 1 سنت، يعني إذا حصل هو إذا شاهد 100 إعلان تحصل على 1 سنت مجانا، شاهد 200 إعلان 2 سنت. كل ما تزيد عندك الإحالات، كويس، ويشاهد إعلانات أكثر تربح أنت أكثر. عرفت علي شلون؟ عندك هين تذاكر الحظ، إذا بدك تشتري منهن أنت حر طبعا، أنا ما جربت اشتريتهن، لكن عم يقول لك هين جرب تذاكر الحظ، خلينا نجربها ونشوف شلون. تذكرة الحظ، تذاكر الحظ عندي 0، ما عندي ولا تذكرة، ليس لديك تذاكر عند الحظ. قم بإيداع $1 أمريكي وجرب حظك. بدك تحط إيداع $1 أو $5. طبعا انت حر، بناس حاطة وكسبت. طبعا هذا كسبان 10 سنت لانه حاط 1 دولار، هذا كسبان 10 10، هذا كسبان 50 سنت، هذا 10 سنت، هذا 10 سنت، هذا 10 سنت، 10 سنت، هذا 20 سنت، وهذا 10 سنت، لانه بس حط 1 دولار ايداع. طبعا اذا بدك تحط حط، وما انصحك تحط مبلغ كبير. اذا بدك تحط من 5 دولار لتحت، تمام، اذا حبيت. طبعا هين عندك شراء النحل. طبعا شوف بخطط هنا، الخطة انت بامكانك تشتغل بخطة مجانية، بامكانك تشتغل بخطة ايش؟ بخطة مدفوعة، تمام. نجي على الخطة المجانية. شلون الخطة المجانية؟ يعني انا جمعت هين عندي 1 دولار، تمام، اجي اشتري بيها اول نحلة هاي، كويس. ربحها الشهري، كل شهر تربح هاي النحلة 45 سنت، لانه ايش؟ مجانية وب1 دولار، يعني شتريت من ذيك ال1 دولار، مبلغها قليل، كويس. نجي على المستوى الثاني. المستوى الثاني الدخل اليومي 5 سنت، والدخل الشهري دولار و57 سنت. هاي خطة ب3 دولار. الخطة اللي هي ب5 دولار، المربح الإجمالي 10 دولار، الدخل اليومي 10 سنت، الدخل الشهري 3 دولار، تربح معاه كل شهر 3 دولارات، تمام. ننزل لتحت. طبعا كل ما اشتريت أكثر يزيد نسبة الربح أكبر. يعني مثلا هين فوق عندك المستوى 1 مربحه 15، هنا مربحك الدخل اليومي كل يوم 24 سنت على 10 دولار، ال20 دولار كل يوم 56 سنت، ال50 دولار كل يوم 1 دولار و60 سنت. طبعا انا راح اجرب المبلغ اللي بيها هو نفسه اللي اربحه من المجاني، اشتري بيه من قولاتهم النحلات. ال100 دولار تربح معاك كل يوم 3 و5 سنت، الدخل الشهري 105 سنت، ال100 تربح 105، تمام، بالشهر مو باليوم، بالشهر يا شباب، ها، تمام. نجي هين على ال level 8. level 8 دخلك اليومي 5 و7 سنت، 75 سنت عفوا، 5 دولار و70 سنت مقابل 150 دولار. هين على ال10، على ال250 دولار تربح 10 دولار و25 سنت. ننزل لتحت شوية. طبعا كل ما زاد ال level اكتر كل ما زاد عندك المبلغ والربح اكبر، كويس. هي عندك 500 دولار تربح 22 دولار يوميا، ال750 تربح 36 دولار، ال1000 دولار تربح 50 دولار يوميا. هاي اعلى حد هم حاطين لك اياه، level 12، 1000 دولار تربح مقابلها ايش قد تربح؟ تربح مقابلها بالدخل اليومي 50 دولار، الدخل الشهري 150 دولار، الربح الإجمالي 500 دولار، عفوا 5000 دولار، تربح 5000 دولار بالسنة. ال1000 دولار تربح بالسنة سنويا، أتوقع أنه سنويا أو كل 6 شهور، كل 6 شهور تربح 5000. أنا حاطين لك الدخل الشهري 1500، من شقد؟ من أصل إيش؟ من أصل شقد؟ من أصل 1000 دولار، تمام. إذا كل شهر يعني لازم 3 شهور، معناتها عقدها 3 شهور، كل 3 شهور، لا مو 3، كل 6 أتوقع، إيه كل 6 تربح 5000، أو كل 3 شهور، يا ربي كل 3 شهور تربح 5000، لأني 5. المهم ما علاقة بالحسابات، يعني ما أعرف لا أحسب ولا أضرب ولا أطرح ولا أجمع، خلينا بالربح يا معلم، تمام. قلنا الإحالات كل إحالة 1 دولار يا شباب. يعني إذا أنت حطيت منشور عندك على الفيسبوك، كويس، ومن أصدقائك سجلهم، خلي 50 صديق عندك سجلهم بالموقع، جنك 50 دولار، خلي 100 جنك 100 دولار، خلي نص ال100 يشتغلهم ونص ما فعلا يشتغلون، كويس، انت ربحت قد 50 دولار من ال100 شخص، تمام، جنك ذن مجانا. اذا كل يوم سويت لك منشور اخيو ونشرت على انستغرام، على الفيسبوك، على يوتيوب، على المواقع التواصل الاجتماعي، بكيفك عاد. في ناس تسوي يا اخي مجموعات على الواتساب، انت وشطارتك، ما حدا يقول لك وين رايح. ولحد هين يعطيكم العافيه شباب، لكن لا تنسوا تشتركوا بالقناه وتفعلوا زر الجرس، وراح اترك لكم رابط الموقع اسفل الفيديو. وانا فتحت موقع جديد، صفحه جديده على الفيسبوك، اشتركوا فيها كمان شباب مشان تصلكم الاخبار الجديده ان شاء الله بشكل يومي باذن الله. والسلام عليكم ورحمه الله وبركاته.